السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو، نال تے شیئر ہی کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو۔ اڄ الحمدللہ اٹھواں روزہ تھی ڳئے۔ امید ہے تمام مسلماناں کوں روزہ ہوسی۔ اللہ سلامت رکھنے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ تے موسم اڄ میرا خیال ہے دھپ ہوسی، شدید گرمی ہوسی۔ نیٹ دے مطابق اڄ ٹمپریچر کافی تیز ہوسی۔ دوستو، اساں موٹر دھوئی ویندے ہیں موٹر سائیکل تے، تساں ݙیکھ سڳدے وے۔ تساں ساݙے نال رہسو، اساں تہاکوں اڄ مزیدار ویو ݙیسوں۔ جی دوستو تے ویورو، اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، ساݙی اے حوضی بݨی ہوئی ہے منجھیاں کیتے، تے اچانک ہی پاݨی سکدا ویندا ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، او نشان لڳا کھڑا ہے، اتنی دیر اچ اے پاݨی تلے ویندا پئے۔ پتہ نہیں کیا وجہ لڳی ہے، کیا ڈیفیکٹ لڳا ہے۔ تے ہݨ پاݨی سکسی تاں اساں ݙیکھسوں بھئی تل لیک تھی ڳئے یا کیا تھیا ہے۔ تساں ساݙے نال رہسو، اساں تہاکوں ݙکھیسوں بھئی کیا مسئلہ بݨا ہئی۔ جی ویورو تے دوستو، اساں ایں ٹائم موٹر چلائی کھڑے ہیں۔ الحمدللہ ماشاءاللہ بہترین پاݨی بور دا پئے۔ تے ایں ٹائم ݙیکھ سڳدے وے تساں کݨکاں دا رنگ چینج تھی ڳئے۔ تے اڄ میݙا خیال ہے آخری پاݨی اساں لیندے پئے ہیں۔ تساں ݙیکھ سڳدے وے۔ تے تہاکوں اساں پرزے تے ویندے پئے ہیں، کرنٹ ݙیہدے ہیں بھئی کتھاں پہنچا کھڑا ہے۔ ایں ٹائم دوستو کرنٹ پہنچ ڳئے 53 تے۔ تے موٹر ہی ماشاءاللہ کافی چکر دے وچ کھڑی ہے، پٹا ہی بڑی سپیڈ مردا کھڑا ہے تے پکھا ہی ٻہوں جھکا ہے۔ تساں ݙیکھ سڳدے پاݨی ٹوک ہے سامݨے۔ ویورو ݙیکھ سڳدے وے تساں، کیا ہی مزیدار ویو ہے۔ دوستو تے میرے ویورو، ݙو ڳالھاں یاد رکھائے۔ یاری لوائے تاں پاڳل تے جذباتی بندے نال لوائے۔ یاری کݙاہیں ہوشیار بندے نال نہ لوائے، کیونکہ وچ میدان نے ہوشیار بندہ تہاکوں چھوڑ ویسی تے پاڳل تے جذباتی بندہ تہاکوں وچ میدان نے کݙاہیں نہ چھوڑیسی۔ اے ڳالھ ساݙی امزائی ہوئی ڳئی میرا ویورو۔ تساں ݙو ڳالھاں یاد رکھائے، یاری لوائے تاں پاڳل تے جذباتی بندے نال، کݙاہیں تساں ٻہوں ہوشیار بندے نال یاری نہ لوائے تے اس تے اعتبار ہی کݙاہیں نہ کرائے۔ کیونکہ ٻہوں ہوشیار بندہ جیڑھا ہوسی نا، او صرف اپݨا مطلب تے مطلب نی تک ہوسی۔ اس نا مطلب جنہیں نکلنا پیا ہوسی، او اپݨا مطلب کڈھ کے سائیڈ کر ویسی۔ جیڑھا ہوسی پاڳل تے جذباتی بندہ، او اے نہ ݙیکھسی بھئی میݙا گھاٹا تھیندا پیا ہے یا اس نا، او صرف اپݨی یاری نبھاوݨ کر وچ میدان نے تہاݙے کندھے تے ہتھ رکھ کے کھلوتا ہوسی۔ جی ویورو، ساݙے نال ہن ملک کاشف، تے انہاں کولوں پچھدے ہیں بھئی یوٹیوب تے فیس بک تے ویوز کیوں نہیں آندے پئے۔ جی کاشف بھرا، ݙسیسو ویوز۔ اچھا دوستو، اڄ کل نا جیویں تہاکوں پتہ لڳے کہ فیس بک تے یوٹیوب تے اکثر چینل لوکاں دے ڈیلیٹ تھی ڳئے ہن، تے انہاں دے اکثر سارے وݙے یوٹیوبر جیویں ویلا منڈا، خضر عمر تے باقی تھل دا شہزادہ، اکثر یوٹیوبر جتنے ہن انہاں دے پیج ڈی مونیٹائزیشن تھی ڳئے ہن۔ ایندی وجہ اے ہے کہ جیویں تہاݙے ہݨ امبانی دے بیٹے دی شادی تھئی ہے نا، اوں توں بعد جیویں تہاݙے پیج یا چینل او ڈیلیٹ تھئن ہک واری، کیونکہ اوں تے سٹرائیک آئی، اوں دی وجہ توں نا تہاݙے چینلاں دی ریٹنگ ٻہوں گھٹ تھی ڳئی ہے۔ اور اس دی وجہ تہاݙے کنٹینٹ مونیٹائزیشن پالیسی ایشو بݨ ڳئے نے۔ او تے میݙے اپݨے خود دا بݨ ڳئے، میݙے الحمدللہ پلساں وچ ویوز ہن، کیونکہ او ڈاؤن تھی ڳئے ہن، او ریٹنگ ڈاؤن تھی ڳئی، او پتہ نہیں ہݨ کݙاں سٹرائیک واپسی ولدی ہے اور فیس بک کݙاں اپڈیٹ نیو ݙیندی ہے، وت جی، پتہ لڳسی۔ کاشف بھرا تہاکوں ݙسا ہوسی، اے وجہ اصل آندی پئی ہے ہر یوٹیوبر تے ہر فیس بک نال۔ پتہ نہیں ہݨ اللہ خیر کرے کݙاں خیر تھیسی۔ جی دوستو تے ویورو، اساں تہاکوں ݙسا بھئی ساݙی ڈگی دا پاݨی خشک تھی ڳئے راتی اچانک ہی۔ ہݨ اساں نقص ڳولیندے ڳولیندے زاہد بھرا سویر دا اتھائیں کھڑے ہن تے فرش دی ہک نکر کریک تھی ڳئی ہئی۔ ہݨ الحمدللہ زاہد بھرا سیمنٹ تے کیمیکل رلا کے یکدم لیندے پئن تے پاݨی چھوڑݨا ہے، کیونکہ اڄ شدید گرمی ہئی۔ سویرے اساں مال ہی چھڑیسوں جھوٹیاں۔ دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید ہے تساں ٹھیک ہوسو۔ اللہ خیر کریسی، سویرے ہک نویں ویڈیو نال ملاقات تھیسی۔